السلام عليكم. فبهذا الفيديو راح نقوم بقراءة وترجمة بوب أند باسم ذا ميداليز، وهذا كتاب الانجليزي للصف الثاني متوسط، جمهورية العراق. وبوب أند باسم ذا ميداليز الموضوع وهو بيونت 7 ولسن 10. فخلنا نبدأ. one day we went on a mountain walk. في يوم من الأيام ذهبنا في مشي على الجبال. Jim Cooper was running up the mountain like a goat. جيم كوبر كان يركض على الجبل مثل الماعز. Come on guys, faster faster. حقيقة أصحاب، بسرعة بسرعة. he called. هو نادى. Suddenly he slipped and fell. محزنا هو عثر ووقع. he screamed. هو صاح. my leg it's broken. رجلي انكسرت. Chuck and Aziz. by the way ترى هاي مو تشاك، هاي جاك. هم خطأني بالطباعة. Jack and Aziz found 2 sticks and tied them to Jim's legs. جاك وعزيز وجدوا اثنين عصا وربطوها برجل جيم. That's better, said Jim. هذا أحسن، قال جيم. But I can't move. لكن أنا لا أستطيع الحركة. 2 of you will have to go to the nearest farm and send a message. 2 منكما يجب أن يذهب لأقرب مزرعة ويقوم بإرسال الرسالة. Can any of you drive? هل يستطيع أي أحد منكم أن يسوق؟ I can, said باسم. أنا أستطيع، قال باسم. I drove a trackhoe on my uncle's farm. أنا سقت لوري، مو لوري، شفل on my uncle's farm، في حظيرة عمي أو خالي. Basim and I went back to the bus. باسم وأنا ذهبنا إلى الباص. I found the nearest town on the map. أنا وجدت أقرب مدينة على الخريطة and gave directions وأعطيت الاتجاهات. After an hour we saw some horses. بعد ساعة رأينا الأحصنة. Stop at the first one, I said. أقف في أول واحدة، أنا قلت. A young man opened the door. رجل شاب فتح الباب. Can you help us? asked باسم. هل تستطيع أن تساعدنا؟ طلب باسم. There has been an accident. We have to send a message to Southport. لقد حصل مشكلة. نحن يجب أن نرسل رسالة إلى الساوثبورت، مخيم الساوثبورت. It is urgent. هو يعني شيء يعني مهم جدا. وخلنا ننتقل هسه الجو هنا. In a very short time a rescued helicopter arrived. في وقت قصير هليكوبتر الإنقاذ وصلت. The pilot was Dick Bird. الطيار كان ديك بيرد. Climb in. تسلق. He shouted. هو صيح. And look out for your friends. وابحثوا عن أصدقائكم. If you see them, shout. إذا رأيتهم صيحوا. Okay, shouted باسم. قال صيح باسم. Okay. They both had to shout because there was a lot of noise in the helicopter.
اثنان منهما كليهما لازم انه يصيحون لانه كان هناك الكثير من الضجة في الهليكوبتر. 5 minutes later I saw them. 5 دقائق أنا رأيتهم. وراح ننتقل للصفحة اللي وراها. Over there this time I shouted. هناك في هذا الوقت أنا صيحت. جاك بول هانس and عزيز. جاك وبول وهانس وعزيز were waving arms and jackets like flags in the wind. كانوا حاملين كانوا يحركون أيديهم وستارهم مثل الأعلام في الريح. We landed Jack and Hans. نحن هبطنا جاك وهانس. Tried to pick Jim up. كانوا يحاولون أن يحملون جيم. No said Dick. لا قال ديك. You mustn't move him. أنت لا يعني لا يجب أن تحركهم. Not like that. You never know. ليس مثل هذا. أنت لا تعلم. It might be serious. وممكن أنه تكون جادة. We'll make a stretcher very carefully. نحن سوف نقوم بحمله بحرص. باسم and I left Jim. باسم وأنا تركنا Jim to our stretcher. It was made from 2 pieces. هو كانت مصنوعة من قطعتين من الخشب and 3 sweaters و3 قمصان. We carried him to the helicopter. نحن حملناه للهليكوبتر. Then we got in. If I've been on the radio to Southport. وبعدها ركبنا. وأنا كنت على راديو مخيم ساوثبورت هوسبيتال. مستشفى مخيم ساوثبورت. said Dick. قال ديك. They know we're coming. هم يعلمون إنه إحنا جايين. We left Jim at the hospital. نحن تركنا جيم في المستشفى. And a friend of Dick's drove us back to the camp. وأحد أصدقاء ديك ساق بنا إلى المخيم. Bob and Basim. Somebody shouted. بوب وباسم. أحد منكم صيح. It was road border. كان هو road border. He was running towards us. هو كان يركض نحونا. What have we done now? I asked باسم. ما الذي فعلناه؟ أنا قلت لباسم. Well done said Rod. أحسنتم قال رود. You were fantastic. كنتم رائعين. You're going to get a medal. أنتم سوف تحصلون على ميدالية. Both of you. كلاكما. The WYC medal. The next day في اليوم اللاحق. Everybody cheered as road border binded on Basim medalist. Thank you. شكرا. Rod said Basim. شكرا رود قال باسم. Smiling ضاحك. Then Rod pinned on my medallion. He pressed it too hard. وبعدين رود تشك الأوبرا بالميدالية. وكان يضغط بشكل قوي.
ouch I screamed. آخ أنا صيحت. I thought it was the ant again. أنا كنت أفكر إنها كانت النملة من جديد. I ran ants. أنا ركضت. ants نمل. I shouted. أنا صيحت as I jumped into the pool. وبعدها قفزت إلى المسبح. Bob and Basim. Bob said Basim. Bob قال باسم laughing ضاحكا. It was only this. هي كانت فقط هذه اللي هي هاي الميدالية. He was holding up the pin of the medal. هو كان يحمل أبرة الميدالية. Oh no I said why me. لا أنا قلت لماذا أنا why do these things always happen to me. لماذا هذه الأشياء دائما تحصل لي. وانتهت. وهذا كان لليوم. أتمنى إنه الفيديو عجب، وأتمنى إنه استفادتوا لهذا الفيديو، ولا تنسون تضغطون اللايك والسبسكرايب. خلينا نوصل هذا الفيديو 10 لايكات. أدري إنه فشي قليل، بس ممكن يعني فشي هواية القناة مالتي لأنه أني مبتدئة، وأتمنى إنه الفيديو استفادتوا منه من جديد. وكتبوا بالكومنتس إذا تريدوني أقرأ أو أترجم أو أحل أي شيء من غير مادة من الصف الثاني متوسط أو أي شيء يعني. وأتمنى إنه الفيديو عجبكم، ومع السلامة.